زمانگ ءَ بارے کئی زمانگ ءَ۔ سلام گلیں چاروکاں۔ اے چیزاں نا سلام ایں۔ اے واسطہ خاص کر ولاگرانی سجیں سامان ہست ایں۔ ٹیک، اے شمپو بھائی، چچکا؟ سوچکی کتنے کا ہے؟ کتنے کا ہے سوچکی؟ ہاں۔ 600؟ 80 روپے سوچکی۔ 80 کلدار ہے، منا چچو ملک ءَ 200، 300 ہے، ادا بھی 100 کلدار۔ یار، کتنے کا یہ؟ یہ پورا۔ ارے گو چوشیں آں، ادا سجیں سامان 10,000 کلدار ترا گوں بہ بی، سے، چار، پانچ لوگا برو بدے۔ 2000، ہاں؟ دے 600 با، 500 کلدار۔ ہرچی لوٹے سے لگتا 500 کلدار۔ اودا شریں بازارے ہم مان نی۔ عبدالخالق بھیا۔ من ترگا اتاں کراچی ءَ، تو منی چمانی دیما یک کمرہ کپت۔ اے باز پرانیں چیزے منا لگی۔ من بگوشاں 100 سال، شما گوشے 200 سال۔ ہاں؟ چی گوشے شما چی بارا؟ سکیں پرانیں چیزے۔ سکیں۔ توکا خیر ظاہر نبی، بلے باز پرانیں چیزے۔ ہاں، عبدالخالق تو چے گوشے بارا؟ چیے گا؟ قیمت باز بھی ہو۔ اے نا نمائش واسطہ ایرا۔ ہر چچو سال شبی بریں۔ پرانیں چیزے۔ ہما وقت بھی کہ ادا سالے انگریزاں وقت گوازینتا یا کہ سکھاں دگہ ہندو مندوانی دور بیتا۔ ہر چچو سال۔ تو بازار کا نام کیا ہے بچے؟ علاقے کا نام کیا ہے ادھر؟ مرچی گلی۔ مرچی گلی۔ اے وڑیں جاگہ، اے وڑیں گانا بجاں۔ ما دمکاں درایانے، تو دمکاں درایاں کاں، مئے پیمی۔ سبحان اللہ۔ اے سک دیریں چیزاں۔ اللہ۔ اے جاگہ بھائی۔ اے زبردستیں جاگہ۔ Believe me, it was all part of the process.